الكلام يا بنادم لا تسقي الفرحة بدموع، طول من الناس طريق مظلمة وما من مرجوع، يا المسكين رضهم باللي صوتك ما مسموع، شحال مظلام الليل الخير جاي بشنو. شوف كيف الناس تاكل ناس ونساو الدنيا فانيا، علاش العيون القلوب الناس ولات عميا. شحال من غول باقي مخبي وراقينا انسان، شحال من غول عايش بينا وكان عرفوه مزيان، شحال من غول باقي مخبي فلانة ولا فلان، شحال من غول بينا شحال من غول بن، شحال من غول باقي مخبي وراقينا انسان، شحال من غول عايش بينا وكان عرفوه مزيان، شحال من غول باقي مخبي فلانة ولا فلان. غتصدم يا انسان اللي الغول يبان. Si, fais-moi confiance. Écoute, on n'a pas le temps de discuter là. Je veux pas rentrer là. Faut que tu viennes avec moi, doucement. Allez. Oh. Allez. Allez. Oh. Calme-toi, doucement. Laisse-moi t'aider, doucement, doucement. C'est très profond, faut que je t'anesthésie. Oh. Non, je dois pas, mon dos. Si, si, faut que je t'anesthésie. Non, t'inquiète pas, je suis là. T'inquiète pas, je suis là. Non. Allonge-toi, sur le côté, doucement, doucement. لا لا شنو كاين؟ اش كديري؟ ها؟ واش حنا بقاو نضيعوا الوقت مع هذا ولا شنو؟ كيفاش؟ ما حيد عليا نود عليا من هنا. كيفاش؟ ما عندناش باش نداويو. عندنا لي مويان كاملين باش نداوي الناس وما عندناش لي مويان باش نداوي بهذا السيد. شنو حنا دابا هذا نبقاو حاضرين وحنا ياك؟ علاش؟ حنا بحال هادشي علاش؟ نود عليا هزتي من هنا. وين السنيه ديالك؟ فين هي؟ غنخليو يموت. شوف اسمعني مزيان دابا، الا ما عاونتينيش باش نصوبي هذا الانسان شوف كيف صافا. اسمعني مزيان، الا ما عاونتينيش غنمشي بحالي وغنعلم الناس كاملين بالعنصريه ديالك. اسمعي اش نقول لك، انا راه هو المسؤول ديال هذه الجمعيه وهادشي هذا كامل ديالي، وشتي حتى الاكسجين اللي كتشمي ديالي. ما عجبكش الحال برا وسيري هضري مع من ما بغيتي، ما كنخاف من حد. انا مساوكا فيك، شوف لي شي انا نيجاتيف عافاك وغندير خدمتي بسكات. عاوديها. غندير خدمتي بسكات. وشنو بغيتي دابا؟ انا نيجاتيف العاده. Ça va, t'inquiète pas, ça va bien se passer. Doucement, doucement, doucement. Attends, attends. Deux secondes. Vous m'avez sauvé la vie. C'était mon travail. Pourquoi tu voulais pas venir ici? Je dois partir. Attends, non, tu vas pas partir tout de suite. Tu peux parler, y a pas de son. Cet endroit est un vrai abattoir. Mes amis ont été amenés ici
et on les a abattus pour prendre leurs organes. Des organes ici? Oui. Qui t'a dit ça? Mustapha. Doucement. Un policier qui me l'a dit. Et t'as dit quoi d'autre? Il m'a demandé de me renseigner. Attends, je vais t'aider. Alors, j'ai découvert que... Dagano, un homme sans scrupules, a vendu mes amis à ce réseau. J'ai essayé de rentrer en conflit avec lui, mais il a tout fait pour m'éliminer. Écoutez, vous devez vous en aller. Je ne peux pas partir. Je suis là parce que je cherche une amie, c'est pour ça. Alors, je vais vous remettre. Appelez-le. C'est un homme bien. Il pourra vous aider. Faites-le. Faites-le. T'es sûr que ça va? Merci. قول ما معاش اللعب ليه ما استطف بسيو كلام أبل لي كل شيء تفنى هذه الليلة دير لي واحد لاليست دير لي فيها كاع الماتيريال ديال الجمعيه محتاجينه اسمحي لي على البارح راه واخا كان تعصب وكان غوت ولكن راه عارف شنو كنقول
أمل راه مازال محتاجينك. كان خاصك تفهميني، راهم ولي هاجمين عندنا للبلاد وبغاونا نداويوهم وندير لهم كلشي، ما يمكنش يمشيو يدبروا على راسهم ولا يرجعوا لبلادهم ولا يشوفوا شنو يديروا. Maman, tu ne viens pas jouer. الله يخليك، شحال هادي في الساعة؟ تريزور كامونتوت. شكرا، ميرسي. وي بونجور، vous m'avez appelé، c'est Bonaventure Wade. Oui en effet، pourquoi vous m'avez... Bien, bien sûr, je serai là dans un moment. Je veux être direct avec vous. Nous n'avons pas l'habitude de recruter des cibles sahariens. Notre pays se dirige vers l'Afrique. Et nous, nous voulons continuer cette ouverture. L'Europe et son Eldorado est un mirage. Le vrai mirage, ça se trouve pas, ça se construit. Vous êtes du Sénégal, n'est-ce pas? Oui, des environs de Dakar. Ah, ça tombe bien. Nous, nous cherchons quelqu'un qui va nous représenter là-bas. Et votre CV correspond bien. Ça vous intéresse? Oui, bien sûr. Alors, soyez les bienvenus parmi nous. Soufiane, Rida, Bilal, Hassan, Amaka, Hakim, Rajad. شي سامي راه صعب عليك. وكيضل تيترين. وشاف الكلب كان غايب في سروال. مابقى شي في لونطريمون صاحبي، الواحد خصو يكون راجل. ماشي خاف من حتى حاجه بحال هاد الدري هذا. تبارك الله عليكم الدراري، ليبروف الاولى جبتوها، باقي ليكم جوج ديال لي زيبروف، الا جبتوهم نعطيكم كثر. الفلوس كاينه، غير كونوا رجال. حنا معاك.
عرفان بزاف دكتوره انا. بلا جميل، ولكن شنو قلت لك؟ انا مازال ماشي دكتور. الله يهديك، اي واحد كيعاون ويداوي الناس هو طبيب، وانت في نظري احسن طبيبه في المدينه. شكرا. يلا تهلا فراسك. سلامه. وي وي اسوس واه تو سي بيان كو لا مارشانديز نو دور با صاحبي. وي وي سي بون سي بون اون في كوم سا داكور. وي وي سي بون. اوكي اون في كوم سا بارفي داكور. اه اش ما كتشوفيش ولا شنو؟ اسمح لي اسمح لي. باردون شنو قلتي؟ ما نعاش لي الكل وهادشي علاش؟ شغلك هذاك اش غندير لك انت الليل كامل وانت كدوي في داك القنش؟ اش غندير لك انايا؟ اسمح لي. وي وي علاش ما كتشوفيش؟ ماشي لك ماشي لك.
vois, on les garde dans la bonne condition. Yeah. C'est quoi cette bonbonne verte là? Ah, non, non, c'est rien, c'est rien. J'espère qu'ils sont bien conservés. La dernière fois, 20% de la production à la poubelle. Oh, c'est frais, moins de 8 heures, t'inquiète. Va voir le thermomètre. Bien. Bien, Greg. Y a des rats ici? Mais non, tu es fou ou quoi? Des rats? D'où vient cette production? Des noirs de bonne santé. Ils ont cherché l'euro, elles vont aller en Europe. Qui a fait ces prélèvements? Un nouveau toubib. Tu as besoin pour tes clients? Non, non. Ça va, ça va. J'ai le mien. Je prends le tout. Mais cette fois-ci, pas de problème. Autrement, je vais voir ailleurs. Clac, richtig? T'inquiète pas. Cette fois, okay. C'est bon. Viens dans mon bureau, on va discuter business. Allez me chercher les boîtes bleues et livrez-les au docteur Hammerstein. Tous des incompétents, ces Marocains. خذوا هذا. يلا. شنو كتسناو؟ هلا في ساعة. Tu te plains pas de Ben Atiya ou Baya. الو سميتي امل مزيان بون مونتور اللي عطاني لمراتك خاصني نقول لك شي حاجه مهمه يا ابو ولا في الاجرام فنان رسم بالدم مقصور فوق جبال الاحزان باع وشرى معايا ابليس ما بقات غير صفات انسان اللي بغى يفهم حقيقه الدنيا صاحب خياط لك فن بنادم ضاع تلف دنيا غير ازواق خلق كبر وشرف قليل فينا اللي عاق باللي الحياة كذابة وخانت كل من كان عشاق نساتو كيف ما كتنسين الموت علينا حق حكاية الغول تبقى عبرة من اللي عماه المال انسان طمع شيطان كذاب والكذبة غاتتبل ملي بان الحق يفضح الباطل شحال ما زمان مطال وطول ما احنا في الدنيا ابليس مهدال وبال اسمع الكلام يا بنادم لا تسقي الفرحة بالدموع طول من الناس طريق مظلمة وما من مرجوع يا المسكين لطم باللي صوتك ما مسموع شحال مظلام الليل الخيل جايب الشموع شوف كيف الناس تاكل ناس ونساوي الدنيا فنيا علاش